رناں پائیاں کولوں خرچے گھندیاں ہن۔ ساری ݙیہاڑ ہوٹل تے ٻیٹھا رہندے، شام کوں گھر آندے، گڈے دی ماء کول پچھدے، اڑی 12000 دا پیسے چا ڳئے؟ گھوڑی توں لہسی، واپس پلٹی ہے۔ کہیں پچھا، اے اسماء بی بی، ݙسا تاں سہی، تیݙے دل دے اندر بچے دی محبت ذری ہک نہیں آئی؟ آ فرمائی، او جے لکھاں پتر محمد دے دین توں قربان۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ۔ اللہ اکبر، اپݨی طبیعت ٹھیک کرو۔ میں لعاب آہدا کھڑاں، طبیعت ٹھیک کرو۔ ہک دفعہ ول آکھاں، میں لعاب آہدا کھڑاں، اپݨی طبیعت ٹھیک کرو۔ ہک دفعہ ول آہدا کھڑاں، میں نبی دی لعاب آہدا کھڑاں۔ اللہ دی قسم ہے، جݙݨ حضرت عبداللہ بن زبیر سرکار کوں مکہ پاک دے چوک دے اندر سولی دے اتے ٹنگا ڳیا، حضرت سیدہ اسماء بنت عمیس آپ جیڑھے نبی سئیں دی پاک بارگاہ دیاں صحابیہ ہن، آپ کوں پتہ چلا اٹھ ݙینہوارا تھی ڳئے، میرا پتر حالی تک سولی دے اتے ٹنگی تے کھڑے۔ کئی بندے آپ دی خدمت اچ ونڄ تے اطلاع پہنچائی، اٹھ ݙینہوارا تھی ڳئے، پتر حالی تک سولی دے اتے کھڑے۔ یزید پلیت پارھے اتنے سخت ݙیوائی کھڑے تے نہیں پیا لہیندا۔ آپ جیڑھلے توڑ پہنچے، آپ نے اتھائیں کھڑ تے، دور کھڑ تے ہک جملہ فرمایا۔ آپ نے فرمایا، گھوٹ گھوڑی توں لہسی۔ واہ ماں صابرہ، تیری عظمت کوں سلام، واہ ماں شاکرہ، تیری عظمت کوں سلام، واہ عفت ماں بی بی، نہ رنی اے، نہ پٹی اے، نہ کپڑے پھاڑس، نہ وال نوچس، نہ صف ماتم کیتس، نہ گلہ کیتس، نہ شکوہ کیتس، نہ کہیں کولوں ونڄ تے سفارشی رقیہ لکھوا تے آئی اے۔ ہکو جملہ مکۃ المکرمہ دی سرزمین تے کھڑ تے آہدی ہے، گھوٹ گھوڑی توں لہسی، واپس پلٹی ہے۔ کہیں پچھا، اے اسماء بی بی، ݙسا تاں سہی، تیݙے دل دے اندر بچے دی محبت ذری ہک نہیں آئی؟ آ فرمائی، او جے لکھاں پتر محمد دے دین توں قربان۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حق چار یا، یا علی۔ انہاں سولیاں دے ٹنگوا تے قربان کیتن۔ تے ہک ٻال محمد دے دین دے مدرسے چ نہیں پاتا۔ ہائے، ہائے، ہائے۔ اللہ۔ آوݨ ݙے قبر دی منزل۔ بیالوجی دا ثواب بھڄیسی ہا۔ ہاں، سچ ہے۔ فزکس دا ثواب بھڄیسی، کیمسٹری دا ثواب بھڄیسی، الجبر دا ثواب بھڄیسی، فیثاغورث دا ثواب بھڄیسی، کوٹ تھیٹا ٹین تھیٹے دا ثواب بھڄیسی۔ بشکی سے؟ لا۔ جیڑھا کجھ پڑھائی ول اونویں نہ بخشیسی۔ واقعی۔ آکھسی بابا، پک اینڈ ڈراپ دی سہولت ݙتی ہاوی، چائی رکشہ ویندا ہئی پچائی۔ سر ہلاؤ، سر ہلاؤ۔ چائی رکشہ ویندا ہئی، پچائی رکشہ ویندا ہئی۔ بیگ وچ کتاباں دا وزن ایݙا ہئی۔ ڈرائیور چیندا ہئی تے ٻاہروں کلی تے ٹنگ کھڑیندا ہئی۔ جیڑھا علم ہݨے رکشے دے ٻاہروں ٹنگا ودے، تہاکوں کہیں ٹنگیسی؟ واہ، کیا بات ہے، زندہ باد۔ تے جیڑھا علم سینے نال لڳا ودا ہوندے۔ ہائے، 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 ہائے۔ سبحان اللہ، سبحان اللہ، زندہ باد، پیر سئیں زندہ باد۔ جیڑھا علم ٹنگا راہسی، اونے ٹنگاوݨے۔ ہاں۔ تے جیڑھے علم نے سینے نال لڳݨے ہی، مردے دم تک تہاکوں سینے کولوں جدا نہیں نہیں کرنا، بے شک۔ کیا بات۔ ڳالھ لمبی تھی ڳئی۔ حضرت امام حسن بن علی تے حضرت عبداللہ بن زبیر سئیں آپ چلدے چلدے، کھیݙدے کھیݙدے ریت دے ٹٻے دے اتے پہنچے۔ ریت دا ٹٻہ پیا تے پروں کھجیاں دے دھݙ کھڑے۔ کیا؟ کھجیاں دے دھݙ۔ دھݙ سمجھدے وے؟ دھݙ۔ ایں دھݙ اچوں کھجی نکلدی ہے۔ کھبڑے، ڳاچے، ݙوکے، پنڈوں نہیں نکلدے؟ یعنی دھݙ اچوں کشے دی امید کائنی نا۔ دھݙ سکا تھی، کھجی سکے دھݙ اچوں کیا نکلے؟ واہ واہ۔ تے دھݙ ہوندا ہی اوہو ہے۔ ہاں۔ اے جیڑھا ساری ݙیہاڑ ہوٹل تے ٻیٹھے دھݙ۔ ہاں۔ اللہ۔ ایندے چوں ݙکھ دی امید ہے۔ اللہ دی قسم ہے۔ ساری دیہاڑ ہوٹل تے ٻیٹھا رہندے، شام کوں گھر آندے، گڈے دی ماں کول پچھدے، اڑی، 12000 دا میسج آ ڳئے؟ واہ واہ پیر سئیں، کیا بات ہے۔ سچ ہے، سچ ہے، سچ ہے۔ حقیقت ہے۔ او مر ڳیا، او مر ڳیا، خدا دی قسم۔ اڳے رناں پائیاں کولوں خرچے گھندیاں ہن۔ حالانکہ قرآن مجید اچ اللہ سئیں آکھے، الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم علی بعض وبما انفقوا من اموالهم، فالصالحات قانتات حافظات للغیب بما حفظ اللہ، واللاتی تخاف۔ ہݨ ہک ہک لفظ پکواواں۔ واہ واہ، کیا بات۔ خوب ہے، خوب ہے۔ اللہ سئیں آہدن، رن کوں خرچہ مرد ݙیوے تے ہائے ہائے۔ مر ڳئے تیݙا کوئی۔ کھلݨ دی ڳالھ نہیں۔ رڑھ ڳئے تیݙا کوئی۔ قرآن دے خلاف چلے نا۔ ہائے۔ قرآن آہدے مرد ݙیوے رن کوں خرچہ۔ جی۔ تے مرد آہدے ہاں، گھن۔ رن ݙیوے۔ قرآن دے خلاف ہے نا۔ اوئے، توں قرآن دے خلاف زندگی گزاریں۔ ہائے۔ سکھ ہے؟ مشکل۔ ہکو کجھ ݙسا چا، میݙا کوئی تیݙے نال جھیڑا کائنی، میں تیݙا دشمن نہیں، میں تیݙا سڄݨ ہاں۔ ہاں، بے شک۔ مارکیٹ پئی ہوندی ہے، رات کوں بند تھئی، ہک ٻیلی لیٹ ہی چائی ودا ہوندے، سیٹی مریندا ودا ہوندے۔ ایویں سمجھو سیٹی مار تے ٻیاں کوں ݙسیندا ودا ہوندے، جاڳدے ہیں۔ ہاں۔ جاڳدے ہیں۔ ایویں سمجھو میں سیٹی مار تے تہاکوں ݙسیندا کھڑاں، جاڳو، ہاں۔ جاڳو، ہائے، جاڳو۔ ہائے، ہائے۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے، زندہ باد۔ اپݨی ہٹی بچاؤ، اپݨی مارکیٹ بچاؤ، اپݨے پلازے بچاؤ۔ جے اگر میں آہدا کھڑاں تاں ایہو کجھ آہدا کھڑاں، اپݨی گھر اچ عزت بچاؤ۔ بے شک۔ سچ ہے۔ دھوݙ۔ ہاں، کھجی۔ ول چلے ڳیا سے پر۔ 2 منٹ رہ ڳئے، میں ڳالھ مکا گھنساں۔ جی، کوئی نہ۔ میکوں پتہ ہے، میکوں ہی پتہ ہے، میکوں ہی پتہ ہے۔ تہاݙیاں جلدیاں دا میکوں ہی پتہ ہے۔ آہا۔ چس صرف ایہا تقریر دی وے۔ آہا۔ مسیتاں خالی ہن۔ سچ ہے۔ بس۔ عملی ہو۔ چس اتھائیں وے۔ چلو، چلو، ایندا وقت ہووے ول میں جھٹ۔ چلو۔ دھوݙ کھڑے ہن ٹٻے دے اتے حضرت عبداللہ بن زبیر۔ آپ فرمایا، حسن سائیں، کاش اے کھجیاں ساویاں ہوندیاں نا، پنڈوں لڳیاں کھڑے ہوئے نا، بکھ لڳی ہے، کھا تاں گھنوں ہا۔ ہݨ توجہ کریں، امام حسن بن علی سائیں عبداللہ بن زبیر سائیں کوں فرمایا، اساں کہیں ٻئے دیاں منتاں کرنیاں، ہݨے ڄلدے ہیں، ساوا کر تے کھا تے واپس پئے۔ اللہ۔ واہ، واہ، واہ۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ علامہ عبدالرحمن جامی سائیں لکھی ٻیٹھے۔ آپ جلے ڳئے نا، ٻنے تے ٻہہ ڳئے۔ کیندے تے؟ ٻنے۔ ٻنا، ٻنا سمجھدے؟ جی، جی۔ ہݨ ہک ہک ڳالھ دی استاد جی وضاحت تاں کرݨی پوسی۔ ٻنا۔ کھڑے دے ہی ہیں۔ اے ٻنا، اے وگھے دا ٻنا ہوندے، قلعے دا ہی ٻنا ہوندے تے مربعے دی تاں باؤنڈری ہوندی۔ ہاں۔ او جیڑھے کراڑ پہلے پتھر پور ڳئے ہن۔ ٻنے توں مردے پئے۔ جی ہاں جی۔ اچھا، کراڑ اللہ دی قسم ہے، بھاویں کراڑی رن دے پتر ہن، خدا دی قسم ہے، ایݙے کچھائی دے پکے ہن، ایݙے کچھائی دے پتے ہن، 1 انچ دا فرق کائنی وے استاد جی۔ کیا بات ہے۔ ہن بھاویں کراڑی دے پتر۔ کیا بات ہے جی، زندہ باد۔ پتھر اڳاں پچھاں کائنی تھیا، ٻنا۔ ہاں۔ اے ٻݙ مر ونڄݨ دا مقام ہے مسلماناں واسطے۔ بے شک۔ یوں تو سید بھی ہو، مرزا بھی ہو، افغاں بھی ہو، تم سبھی کچھ ہو، یہ بتاؤ مسلمان بھی ہو؟ مسلمان بھی ہو؟ ہائے ہائے۔ مسلمان دی نشانی کیا ہے؟ جیندی اکھ کولوں مال بچے۔ ہاں۔ عزت بچے، جیندے ہتھ کولوں مال بچے، ہتھ کولوں مال محفوظ ہووے، عزت کولوں۔